سلام و درابات گلیں چاروک و گوشداروکاں۔ مروچی کستیں ما اتکگیں یک کستیں کسانیں جیڑہ ءِ ہیال گور کنگا شمارا کہ استیں یک وتی تجربہ ءِ، وتی یک ایکسپیرینس ءِ بیان کنگا، وتی یک خیالے ءِ دیما آرگا کہ استیں اے ویڈیو مرچی ما جوڑ کنگا ایں۔ ما کہ استیں وتی تجربہ، وتی ایکسپیرینس ءَ، وتی کہ استیں خیال ءَ شمئے دیما ایر کنگ لوٹیں۔ اے کہ استیں باز سنگینیں و باز نازرکیں معاملہ اے و باز کہ استیں حساسیں منی نظر ءِ توکا۔ ما کہ استیں درستیں چاروک و گوشداروکاں گوں دستبندی کناں کہ اے مسئلہ شری سرا بجیڑاں و اے مسئلہ کہ استیں گوش بداراں کہ آخر من گوشگا آں چے و منی مقصد چی ایں۔ دانکہ مردم مردما گوش نہ داری، دانکہ مردم مردم ءِ کرا نہ نندی، دانکہ مردم مردما گوں نزیک نہ بی، دانکہ مردم مردم ءِ ہبراں اش نہ کنتیں، گڑا آئی ءِ مسئلہ و مشکلات ہم زانت کت نہ کنتیں۔ منی ویڈیو ءِ جوڑ کنگ ءِ مقصد کہ استیں دگہ کسی دل آزاری نہ و کسی کہ استیں ایر جنگ نہ، بلکہ وتی چاگرد ءِ، وتی کہ استیں قوم دوستی ءِ، وتی کہ استیں راج دوستی ءِ، وتی کہ استیں زبان دوستی ءِ، وتی کہ استیں چاگردی مشکلاتانی حل کنگ ءِ واسطہ اے کہ استیں ویڈیو اگر جوڑ کنگاں و کہ استیں ہبراں ما کنگاں۔ اگاں اے کہ استیں کسی ءِ دل آزاری بی یا کہ استیں کسی ءَ منی ہبرانی وجہ چہ یک دگہ دل چیلی بی یا کہ استیں ناراضگی بی، گڑا ما کہ استیں پہلی لوٹاں۔ منی کہ استیں مرچیگیں موضوع تپاکی ءِ سرا ایں۔ تپاکی کہ استیں یک، تپاکی کہ استیں ہوری ءِ نام ایں، تپاکی کہ استیں سمجھوتہ ءِ نام ایں، تپاکی کہ استیں یکی دومی ءَ برداشت کنگ ءِ نام ایں۔ اگاں مردم شری سرا بچاری، انی اے دنیا ءِ تہا ہچ چیز کمپلیٹ نہ ایں، ہچ چیز مکمل نہ ایں، ہچ چیز سرجم نہ ایں۔ ہر چیز ءِ توکا کہ استیں یک کمی یے ضرور است ایں۔ گڑا مئے توکا ہم لہتے کمی است ایں۔ آ کمیانی توکا یک کمی کہ استیں مئے تپاکی ایں۔ تپاکی ءِ موضوع ءِ سرا کہ استیں مئے واسطہ گپ جنگاں کہ اے کمی ما باز محسوس کتا۔ وقتے کہ چاگرد تہا زوال کئے، گڑا زوال ءِ مزنیں اسباب و وجہ ہمے ناتپاکی باں۔ او کہ استیں بازارانی توکا کجام بھی وڑیں مشکلیں مسئلہ کئیت ایں، تو بزاں کہ مردم سک باز پریشان باں۔ آئی مستریں وجہ اش ایں بے تعلیمیں، جاہلیں و بے عقلیں مردم کہ استیں کایاں مئے سرپرستی ءَ کناں۔ او آ کہ استیں نزاناں، آ صرف وتی مقصد ءِ واسطہ، وتی کہ استیں مشہوری ءِ واسطہ، وتی بنائینگ ءِ واسطہ کسے جہد کناں۔ گیشتر مئے معاشرہ ءِ توکا کسے زرداریں یا کہ استیں پیسہ والا مردم سرپرست کنگ بنت، بلے آیاں تعلیم نیستیں، بلے آیاں کسے اخلاق نیستیں، بلے آ کہ استیں مردم ءِ درد و تکلیف ءَ نزاناں، بلے ما شما کہ استیں آیاں زور وتی مستر و واجہ کنیں و پدا ما تریں وتی بہت ءَ کہ استیں ڈوباریں کہ مئے بہت خراب ایں۔ مئے بہت خراب نہ ایں، بالکل مئے عقل خراب ایں، مئے ہوش خراب ایں، مئے فہم خراب ایں، مئے کہ استیں سوچ خراب ایں۔ چیا کہ ما سوچت کت نہ کنیں، ما کہ استیں ہما چات ءِ پگلیں۔ ما یک کسانیں قصہ ءِ کاراں، یک مثالے شمارا دیاں، تاکہ شما کہ استیں منی گپ ءَ بسمجھے کہ ما وتی گپ ءِ منی مقصد چی ایں و ما چی واسطہ اے گپ ءَ کنگ لوٹاں۔ اچھا، اے استا یک پگلے۔ گڑا کہ استیں اے پگل یک زمانگے توپانے کہ ات، اے پگل کہ استیں چاتا گوں وتی فیملی ءَ گوں وتی لوگ ءِ مردماں نشتگ ءَ۔ گڑا وقتے کہ توپان ات، چات پر بیت چہ آپا۔ چات کہ آپا چہ پر بیت، گڑا اے پگل درو ڈنا در اتکاں۔ گڑا ہمے آپا، سیلابا، اے کہ استیں یک پگلے آپا گوں وتا بو۔ آپ کہ استیں پدا رو دریا ءَ ہور بی، گڑا اے پگل کہ استیں شت دریا ءَ۔ تقریباً چیزے سال شی ہمودا زندگی گوازینت و یک رندے ایشی فیصلہ کو کہ من پدا واپس راں وتی ڈیہہ ءَ، وتی ملک ءَ، ہما چات ءِ تہا۔ گڑا کہ استیں مختصر اے ہمے ڈولا ایشی کور گران کو، واپس کہ استیں جست و پرس ایشی وتی ہما چات درگش شت، ہما چات ءِ توکا دور کت، مردمان دی۔ مردمان وتی گدی جست پرس کو کہ استیں تو کجا بیتگے، تو گار ئے؟ گوشتی چو، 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 ما کہ استیں دریا شتہ بیتگاں۔ گڑا ہمے چات ءِ تہ ءِ پگلاں جست کو کہ گڑا دریا چون ایں؟ گوشتی دریا باز مزن ایں۔ دریا ءِ تہا کہ استیں مزنیں مزنیں ماہیگ مانیں، دریا ءِ تہا کہ استیں ڈولفن مانیں، شارک مانیں، لانچ مانیں، سہر مانیں، مار مانیں۔ گوشتی بس کن، بس کن۔ تو مارا ہمے گپ ءَ بگو کہ دریا ءِ آپ چون ایں؟ گوشتی دریا ءِ آپ و سک مزن ایں۔ گڑا پدا یک پگلے ءَ جست کو، تو پکا دریا ءَ شتگ ئے؟ آئی ءَ گو، آؤ، من دریا ءَ بیتگوں، دریا باز مزنیں آپے، دریا ءَ کسیں ہزاروں قسمیں جانور ہستیں، لہذا اے مردماں دریا نہ ایتگ ءَ، اے پگل کہ چات ءِ توکا اتاں، ایشاں گو تو دروگ بندے، اے وڑ نہ ایں۔ گڑا یکیا گو شر تو من بگو آپ چچو بی، یک پگلیا چو چکر جا چاتی توکا اشی انچو بی۔ ہمے پگل کہ دریا شتگ و آتکگ، اشیا گو انا باز مزنیں آپے۔ گڑا ہمے پگل ءَ پدا یک مستریں دائرہ چکرے جت و پدا جست کو، اشی انچو بی؟ اشی نا واجہ، آ انگہ مزنیں۔ گڑا کہ استیں آئیا سرجمیں ہمے چات توکا وتی چکر جت۔ پدا آئیا گڑا زہر گپت گو، گڑا گوشی انچو بی؟ گوشتے واجہ آ سک مزنیں۔ گوشی تو دروگ بندے۔ گڑا مئے مثال ہم ہمشی۔ ما چیزے نئیستا، جاگہ سر نہ بیتگیں، ما کہ استیں دگرا دروگ بند کنیں و دگرا کہ استیں گنوک سرپد بیں، دگرے کہ استیں علما، دگرے تجربہ، دگرے ایکسپیرینس ما نچاریں، ما کہ استیں وتی ذہن ءَ، وتی سوچ ءَ، وتی گپ ءَ جنیں۔ ہمے واسطہ کہ استیں ما چاتے پگلیں۔ لہذا کوشش بکنے در بیائے، وتی چکاں تعلیم نیمگا راہ بدیے، وت کہ استیں کوشش بکنے کہ بازار تہا تپاکی گل جوڑ بکنے۔ بچار، ما شما کہ استیں مسلمانیں، ما گیشتر ہما گپا کنونس بیں کہ آئیا کہ مذہب لین مانیں گوں۔ اے مثال ما ہمے واسطہ شمارا دئیگاں کہ شما کہ استیں منی گپا شری سرا سمجھت کت بکنے۔ او اے فلم، اے ویڈیو خاص کر منی جندے وتی مردمانی، وتی میتگے، وتی جند سیادانی، وتی نزیکیں مردمانی واسطہ اے فلم ءَ، اے ویڈیو ءَ من جوڑ کنگاں۔ اے ویڈیو دگہ کہ استیں یک بیانے یا کہ استیں یک تقریر نہ ایں۔ اے ویڈیو مئے وتی جند ءِ مردمانی، مئے وتی براتانی، کستر مستر، ہما مردمانی کہ استیں آ کہ استیں چات ءِ تہا بیتگاں کہ استیں آیاں دریا نیستا۔ نو سمجھداریں مردم وت باید بزاناں تو بسمجھاں کہ منی گوشگ ءِ مول و مراد چی۔ بچار تپاکی یک انچیں چیزے کہ تپاکی ءَ چہ کہ استیں مردم باز دیما روت کن۔ اگاں یک کارے یک مردمے ءَ کنگی ایں، یا کہ استیں یہ زر ضرورت ایں، یا کہ پیسہ ضرورت ایں، یا کہ 100 میلیون ضرورت ایں، یک مردمے 100 میلیون یک جاگہ درگیت کت نہ کن۔ گڑا اسے 100 مردمے کرا بروتیں، چہ تپاکی کہ بی 100 مردم آئی ءَ کہ استیں یک یک میلیون بدن، آئی ءَ 100 میلیون پورا بی، آ کہ استیں 1000 میلیون ہم پورا کت کن۔ تپاکی یک بلائیں مضبوطیں سانکلے۔ او کہ استیں اے زنجیرے، اے جوڑ پہ جوڑ بی، نی کہ استیں یک بلائیں محکمیں جاگہے ءَ اوشتات کت کنت۔ کوہنیں زمانگا، ہما زمانگا کہ مردم کہ استیں چہ گاڑیا چہ، چہ کہ استیں موٹرا چہ، چہ کہ استیں ٹیکنالوجیا چہ دیر بیتگاں، گڑا ہما زمانگا ہم زانتکاریں و دانشوریں مردماں کہ استیں ہمے تپاکی ءِ گل جوڑ کتہ بیتگاں۔ چہ یک کسانیں مثال استیں کہ وقت زمانگا، وقتے کہ اشتر بیتگاں، آیاں کہ استیں ساربان بیتہ، گڑا اشاں چو کتہ، مثال 100 اشتر بیتگاں، سدیں اشتراں چہ کہ استیں یک یک اشرفی، یک سکہ کہ استیں پچ گپتہ، ہما ساربان کرا ایر کتہ۔ ساربان کرا ہمے سکہ کہ درستاں ایر کتہ، 100، 200 سکہ بیتگاں، ہرچی کہ اشتر بیتگاں۔ مثال ادرا رایا دزاں پلتگاں، یا کہ استیں مشتری بیمار بیتا، یا کہ استیں آئیا مالا نقصان کتا۔ مثال برے شتگاں شہرا، اشاں سامان زرتا، پدا اتکاں جنگلا، ادا چہ واد برتا، اودا چہ دار آرتا، دریا چہ ماہیگ آرتا، ادا چہ نا برتا۔ گڑا کہ استیں اے مردماں وتا را کہ استیں بیمہ کتا۔ انشورنس آئی ءَ گوشاں، انشورنس بیمہ کہ باندا ترا تکلیف گری، تئی انشورنس زر تئی کارا بیاں، تئی دردا بورا۔ گڑا ما کہ استیں پرچا وترا انشورنس مکنیں؟ ما کہ استیں پرچا وترا بیمہ مکنیں؟ بیمہ ءِ بازیں طریقہ استاں۔ بیمہ ءِ یک طریقہ استیں انجمن انت۔ چونکہ استیں ہر بازار، ہر میتگ ءَ باید مردم وتی واسطہ انجمن پچ بکن۔ انجمن یک تپاکی ءِ باز زبردستیں، باز جوانیں کہ استیں گامگیجے۔ آ کہ استیں آستہ آستہ اسٹارٹ بی۔ و من گوشاں مردماں درستاں شما کہ استیں اولی سرا انجمن اسٹارٹ بکنے۔ انجمن ءَ کہ استیں بندات بکنے۔ انجمن ءِ بندات کنگا چہ بازار ءِ مردم تپاک باں۔ انجمن چون بندات بی؟ کہ استیں مئے ویڈیو فلم سک باز مزن بیگیں۔ انجمن اے وڑ اسٹارٹ بی کہ انجمن ءَ سجن ءَ پیسر بازار ءَ یک سرپرستیں مردمے پاد بیتیں۔ سجیں بازار ءِ مردماں وتیگاں ہرچی کہ انجمن ءَ ہور بیت کنتیں۔ ہر کسا کہ انجمن ءِ گنجائش ہستیں، تقریباً ہرچ مردم ءَ گنجائش ہستیں۔ ایشیں کہ ما وتی انجمن ءِ ہبر کنیں، ما وقتے کہ انجمن پچ کتا، گڑا ما انجمن ءَ پیسر پیسرا ہرچ مردم ءَ کہ سیر کتا، ہرچ مردم کہ سرپرست بیتا، گڑا ما آیاں چہ کسے 100، 100 ہزار تومن، بزاں پاکستانی 1000 روپیہ کسے ہر یک لوگی ءَ ما گپتا کہ ہما سیر کتگیں مردماں۔ آئی ءَ چہ رند ما کسے ماہ 20 ہزار تومن، بزاں 150 روپی یا 100 روپی کسے ہر یک مردمے ءَ چہ ما گپتا۔ اولی سرا وقتے کہ ما زر جمع کتگاں، ما کسے وتی واسطہ یک تحت جنازہ ای زرتا، پدا کسے ما لویگ زرتا، پدا کسے ما پلیٹ زرتا، پدا کسے ما کسے تگرد زرتا۔ آہستہ آہستہ کسے ہمے وڑا مئے مقصد و مقام دیما روان کنتی۔ انجمن زراں کجام بھی جاگہ شما استعمال کت کنے، انجمن زراں کجام بھی طریقہ شما کستیں فائدہ دات کت کنے، بازار گونڈوانی واسطہ یا گونڈوی نزوریں کستیں آئی ءَ شما کستیں دفتر و قلم ہم دات کت کنے، شما کستیں آئی ءَ بیگ و بوٹ ہم دات کت کنے، یا کستیں غریبی مردمے آئی لوگ کپتا کستیں آئی ءَ لوگے بست کت دات کت کنے۔ نی اے درستیں گپانی بنزہ، اے گپانی درستیں مقصد، درستیں مول مراد صرف اشی کڑی روتیں کستیں شعور نیمگا یا کستیں علم نیمگا ڈیک وارتیں گوں۔ اے کستیں علمی گپاں و اے گپاں کستیں شما باید بسمجھے۔ اے گپاں چہ کستیں مئے مقصد کسا ایر جنگ نہیں و کس ما کستیں نگوشیں ما زانتکاریں مردمیں، ما ہوشیاریں مردمیں۔ اے یک کسانیں یک حیالے کہ مئے دل توکا استا و بایدیں کستیں ہما اثراتی طریقہ کہ مردم زانے اے کارا چہ مردم فائدہ رسی۔ بایدیں مئے نوجوان، مئے ورنا ہما کہ وانتا یا کہ وانگایاں، آ کستیں انسانی آسراتی ءِ بابت ءَ گپ بجناں۔ ما کستیں وتی چکاں اے واسطہ مہ وانیں کہ چک مئے سیر باں، باندا مارا کستیں نوکری لگی یا کستیں مارا لاپ دیاں۔ مارا کستیں چک ہمے واسطہ وانینگ لوٹاں کہ باندا مئے چک دگرا پریشان مکناں، تاکہ مئے چک جاہل جوڑ مہ باں۔ ما کستیں وتی گپاں گونڈ کریں، کسے ءَ کستیں گپے چیزے مشورہ ہستیں، ما کستیں آئی واسطہ حاضریں، در خدمتیں۔ اللہ شمارا سلامت بکن۔ اللہ ءِ میار و باہوٹیں۔